سنگت مئے ہرچی ہستا نا۔ ہاں۔ پدا ایوڑے موسم گندا، مزہ داں کہ مار موسم پیشدارے۔ بھائی، یہ مسقط ہے، ہاں۔ سر، موسم گلا بھائی، موسم چی وش ہے، دو گپ ہم کے سنگت۔ یہ موسم چی رمضان شریف ہے، ما وش نہ کنے، موسم چی وش ہے۔ دبوجا پاس۔ پاسا پاچ۔ ہاں۔ سجی کنے۔ باقی پکوڑا سمبوسہ تو ہر روچ ورگا ہے، گپر۔ تو بلائیں گپ، اچھا، گنجائش گپ۔ گنجائش کی بجنا، گنجائش گڑا ٹک ٹاک نہ، کجا زیرگ بھی ٹک ٹاک کنے جست کتا، ٹک ٹاک۔ ہاں۔ ہر بار زیرگ نبی 800 کلدہ کیلو ہے۔ چلو مرگی کنے یار۔ ہاں۔ مرگی کنے، مرگا بلے اشکران سرا پچ برابر۔ اشکران سرا پچے۔ نی چے دو جہالو دگے ہوئے چنی۔ ڈب کی مائی گا ٹام کی۔ ایرانی۔ ہاں، وش نہیں، ڈب کی مائی گا وش نہیں۔ تو چی، تو چی ہر وشے؟ صاحب، غریب چوک وتی گپا جا کہ شپ بٹو معاشی بی بی۔ معاشی بی۔ انا، تو چو منا، بس کر، تو چو منا جو ٹرک استاد لگ کے تو چکار بارا؟ پورا استاد منی کیا مانو۔ کجا گوشے؟ اسلام آباد کوہانی سرا۔ ٹرکے نا، ڈمپرے گون انت۔ ڈمپرے گون انت۔ ڈمپرے گون انت، ڈمپرے۔ ٹرکے نہیں۔ من لگی ہو۔ ہاں، گاڑی والے گانڈ کشگیں، گاڑی تو کش مارے۔ چلو۔ موسم سک، سک موسم زبردست ہے۔ اور مزید رچگا ما تر بوگا ایشا بارش پج پج ہے۔ پج پج ہے، ہاں، اکمل چکر رگا ہے، ٹک ٹک ہے، میں بارش۔ ہاں، ہاں، میں موبائل ہے، میں موبائل گلا خراب کنا، موبائل۔ ٹک ہی نہیں۔ اوئے۔